እግዚአብሔር ይኽበርን ይመስገንን እትነን ዕለቱ ببزح محرته بقالو زمرحنا እግዚአብሔር كأنبارخ لنا أملاخ بقالو خمرحكا بقالو خآمن قد خريكا اتي እግዚአብሔር سعاب محرت كمقصو نزلخو يمقصو ويدما محرت قبر نزلخو يمحرت يقبر نزبرو نمسي كمو اجان كمو محرتن እግዚአብሔር يبنا أملاخ كمرحكا مالت كابزز عبد تعدلتن ود سب يقولون أملاخو نسب كردو إلو سبع لوك مراح كم زي كل كاب جنة جميلو سبع لون تخيلو كاب إجزابير كم سلسفلد أنا إجزابير أملاخ كايلو نسب أملاخ اللوه أنا إجزابير أملاخ كلنا فطرات أبسماي زلو يخون عن مدري أملاخ لنا أنا جنيب الإجزابير أنا إجزابير أملاكا كتكدل لازل لك ما قد خازريك 4 تنت متقبر شعو بعد خام قعس تقارص شعو بعد خام مراح تقارص انتي تدخل مسلوكم تصبى إجزابير ما أملاخ نصبى سبي قبرك أملاخ أبزقنا 4 تنت وخنقبر كل جزء إجزابير جلينا سب دو كيبله هدئ كيبله من قد أملاك كسروا عليه كلمة مس أملاك أخيدا كلمة هدد ولمو أنا أملاك مخاني السؤال زيابير أنا زبل أملاك سلزخوني نحنا أنا نتفق أسف سلزخونا هنا أنا إيه زيابير أملاك زملكك كتكدل لازل لك من قد ما زريك سب بتقوم تدعى من قد أملاك يلو خي جميلو فأتيو مهنياتو زعلم زياء وعلم بتبابا جيران تباب أملاك تفلطو أي كالين كومون تلا أخيدا أملاك بسبكة الشنة جيري حزبو زمرح سلازيك زيابير لنا أملاك نبل أملاك يزلنا زمرحنا أملاك يزلنا من قدو زريئنا أملاك يزلنا مسؤو زملالسنا أملاك يزلنا إذا خايلون مسي كمحرون زلالخو يمحرو كدنقص قالون دلخو خاي دنقص لي أملاخي زدنقص أملاخي زرحرح إذا خا خبز دلي كونه كابز قوي كونه داسواي دو كنزلنا كابز دلي كونه كابز قوي خاي كونه إذا كلت يحيز زخير سب حجون إجزابير تايز بلو أنا إيه إجزابير أملاخك أنا إيه أنت هذا كابك أدوبل مالتي كتكدل لازل لك مقد زريك نازي داود كم زحسبو እግዚአብሔር مرحي ويفلدن داود زحتو كركبوم دو እግዚአብሔር زبل ايكونن دبول اغبر زبل زلمدك تقبر زي حدقك زتردأك تقبر زي حدقك حال بحيلو خمزي سعر كرئيكا زدلي نقصون بسراويتو خمزي دحن كرئيكا زدلي كم أنت خوينا أملاك يرليناني سلازم كل زم كحزب بلا تنكحتو إجزابير كخون أنت دا خوينو أنا إيه إجزابير أملاك أنا إيه إجزابير أملاك كتكدلا زلك من قدون زرئيكا سب وانجل العلو خو عزي ولا حدا مهنيا تا يمسلكم قويتا يسب بعلوخ بالقس كم زي كل بعلوخ قوي خم زي كل كابز دلن زقوين كم زي كنا خرجا قص إلو منفس قدس كمسأكمي أبز حلوة حواراتنا زي بلو نبياتنا زي بلو نحنائنا زي بلو أنا إيزي بالإجزابير الله فذا يكون إجزابير نزقل إيزي بزلو لسبك حفريلو قال زي يكون أنا إذا عالم زي مهم زي فلت صفحيز خد السيخيل قال زي يكون أنا إذا عالم زي ونهت أنا إجزابير فلازم بيرسالهم سنحي لهم إيه منفس قدس كسدلكم نصو إذا أنا صدو منفس قدس كراي كوسل كنغركمي سب كان قول في أنا زي أمر رجاي كبل أملاخ تزيريو أملاخ يمرحم እግዚአብሔር በእዛዝ ናይ ሰብ ይደሊ እሱ ክመጽእ መንፈስ ቅዱስ ይምጻዱ ተስፋ ኣምላኽ እኮ እሱ ቆይ ተስፋ ኣቦይ ንዓኻትኩም ክሰደድኩም ኢልዎም
ተጸበየሞ ዝጽበ ሰብ ተዘየለ በኃይልን ክእለትን ኣይኮነን ብለካ ተመሊስ እግዚአብሔር ካብ ዝደሊ ይኮነን ብለካ እግዚአብሔር ካብ ዝጎይህ ኣይኮነን እግዚአብሔር ካብ ዘገልግሉን ኣይኮነን ካብቲ ዝመሐት ዘላ ኣምላኽ እግዚአብሔር ምሕረት ይሃብኩ ገዚፍ ምሕረት እግዚአብሔር ይሃብኩ እግዚአብሔር ብድቁስካ ክመፀካ ዘገርም እኮ እዩ ኣብ ዘይፀዓርካሉ እግዚአብሔር ከንፍረካ ዘገርም እኮ እዩ ንሃዋርያት ኢሉ ኣብ ዘይፀዓርኩ ሪኢኹም ትኸዱ ኣለኹም ኢሎም ነቢያታት ተሰውኡሉ ማለት እዩ ክንደይ ምሕረት ክንደይ ዓብዪ እዩ ናይ እግዚአብሔር ምሕረት ክበዝሓልካስ ክንደይ ፅቡቕ እዩ ኣምላኽካ ኸውን ይሓይሽ ከዓ ንሰብ እግዚአብሔር ኣምላኽ እንተኾነ እዩ ዝሕሾ ምክንያቱ ሰብ ኩፉእ እጁን ክደግማየ ሰብ ወትርግ ዝሕልኖ ኩፉእ ዝበለ እግዚአብሔር እንዲ መዓስ ይመስለኩም ምስ ወደቐ ጥራይ ኣይኮነን ሰብ ኢኖሰንት ኮይኑ ተፈጢሩ ንጹህ ኮይኑ ተፈጢሩ ኣበሳ ዘይብሉ ኮይኑ ተፈጢሩ ብሓስቦ ግን ወትርግ ኩፉእ ኢሉ እግዚአብሔር መቸም ካብታ ኣብ ገነት ተሓስበን ላዕሊ ሓጢኣት ኣሎ ኢልካ ክትሓስብ ኣይከኣልን ሰብ ወትሩ ኣምላኽ ናይ ምዃን ባህጊ ኣለዎ ምስ ወደቐ ከዓ ዝገደደ እዩ ኮይኑ ኣነነት ዝበዝሖ ኣነ ማለት ኣነ እግዚአብሔር ዳውላ ኣነ እንተልካ ኣምላኽነት ትብህግ መንፈስ ምዃንካ እግዚአብሔር ዝርኢ ኣምላኽ ኣነነትና ከጠፍእ ፀዊዕና ኣሎ ኣነ ዝብል ክሕፍር ኢሉሲ ኣነ ዘይኮኑ ናይዚ ዓለም እዚኣ ዝተናዕቁ ሰባት እግዚአብሔር የምፅእ ሕሰብዎ እንዶ ብዙሓት ናይ መፅሓፍ ቅዱስ ምህራት እንከለዉ ዘይተማሃሩ ሰባት ፀውዒ ንወንጌል በዚያ ኣተው በዚያ ኣውፈሪ ክብልዋ ዘይክእሉ ሃዋርያ ዝገበሮም ኢየሱስ እዩ ነቲ ኣነ ገለ እየ ዝብል ክሕፍር ኢሉ ገለ ዘይኮኑ ናይዚ ዓለም እዚኣ ካብ ምድሪ ገሊላ ኸይዱ ዓሳ ክገፉ ፀምሕዎ ዘይተማሃሩ ሰባት ሒዙ መፂ ኣነ ገፈፍቲ ሰብ ክገብረኩም ኢሎ ኣነ ኣምላኽ ንህዝቡ ገፋፍ ሰብ ገብር ኢሉ ፀዊዕዎ ኣሎ ኣነ ግን ፅዋዕካ እዩ ዝብለካ ኣነ ግን እግዚአብሔር ኣምላኽካ ህዝቡ ኣመይ ክብሉ እዩ ዘለ ጎይታ ንስኻ ኢኻ እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ኢኻ ትኽእል ንስኻ ኢኻ ሓያል ሎሚ ኣብዚ ዘመን ዝትሱ ሰባት ንሶም እዮም እግዚአብሔር ገለ ዘይኮኑ ሰባት ክሰርሓና ኢሉ እዩ ዝኩሉ ጉዕዞ ዘጓዓዘና መንነትና ኣንነትና ኩሉ ክንክሕስለ ዘየ ሰብ መን ምዃኑ ዝነግሮ እግዚአብሔር ጥራይ ንሰብ ኣምላኽ መን ምዃንካ ተዘይነጊርካ ካብቲ ዘለኻዮ ፍልጠትካ ሓሳብካ ራድኣኻ እስኻ ባዕልኻ ክትወፅእ ኣይትኽእልን ኢኻ መንነትካ ርእዩ ግን ካብቲ እስኻ ዘለኻዮ ኣውፅኡ ናቱ ዝገብረካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ግን ኣሎ ስለዚ ንሃዋርያት ከምዚ ኢሎም ኣብ የሩሳሌም ክፀንሑ እዮም ካባይ ወሲዱ ክነግረኩም እዩ ሓቀይ ከዓ ዝሕሸኒ ዝሕሸኩም እንተነገረና እምበር እንተመሰለና ዋጋ ይብሉን ምክንያቱ ንሰብ ፅቡቕ ኮይኑ ዝረአየ ብዙሕ እዩ ንሰብ ቁኑዕ መሲሉ ዝረአየ ብዙሕ እዩ መወዳእትኡ ግን ሞት ኢልና ናይ ኣምላኽ ግን ሞት እንዳመሰለ ጥዑይ ህይወት እንዳመሰለ ከዓ ህይወት እዩ ስለዚ ኣነ እግዚአብሔር ኣምላኽካ ካበለና ወስኻ ኢኻ እግዚአብሔር ኣምላኸይ ክንብሎ ይደሊ እሱ እዩ እግዚአብሔር ኣምላኽና ክንከዶ ዘለና ዘበለ ኩሉ መገዲ ዘርእየና እግዚአብሔር መሪሕዎ ናብ ፍጻሜ ዘይበፅሐ የለን እግዚአብሔር መሪሕና ከዓ ኣብ ፍጻሜ በፂሕና እዚ ኢየሱስ ይድነቕ እዩ ነዚ ህዝቡ ተመሊሱ ንዕድንቆ እኒ እሱ እንዲ ቃሉ ዝሃበና እሱ እንዲ ብቃሉ ዝመርሓና ንሱ እንዲ ትጎይታና ኢሉ መቸም ካብኡ እንተኮይኑ ኩሉ ግዜ ከዓ ብኡ እንዲ ዝኸውን ተመሊሱ ከዓ ናብኡ እዩ ዝኸውን ንኣምላኽ ሰዶ ክብርኻ እንዳልካ ክተውስዶ ይትኽእልን ኣብ ልብኻ ዘለሓገ ኣምላኽ ክወስዶ ይክእልን ግን ካብኡ ብዝኸውን ነገር ክኸውን ከሎ ግን ኣቤት እግዚአብሔር ኢሉ ሰብ ንእግዚአብሔር ክብሪ ይህብ ምክንያቱ ኩሉ ካብኡ ይኸውን ብኡ ከዓ እዩ ዝኸውን ንዕኡ ከዓ ባዕሉ ዝኸውን ፕሮሰስ ኣለዎ ብኡ ገይሩስ ናብኡ ከምዚ ኸይድ ዝገብሩ እግዚአብሔር ኣምላኽና ባዕሉ ነዚ ኣምላኹን ገለ ዘይኮነ ናይዚ ዓለም እዚኣ ሓሪዩ ዘሎ ስለዚ እግዚአብሔር ከም ቃል ኢሎም ማዓንቲ ክብለኩ እቲ ዝፀረና ዝተሰከመና በኽናፍ ምስሪ ፀይሩ ናብዚ ዘብፅሓና እግዚአብሔር ከም ቃል እዩ ኣምላኽ ከም ቃሉ ምዃኑ ንሕና ከዓ ምስክር ኢና ከምኡ በሉ ኢኹም ናይ ካልእ ኣይፈልጥን ኣነ ግን ምስክር እግዚአብሔር የበሉ ኢኹም ኣነ ንኣምላኽ ይምስክረሉ እየ በሉ ኢኹም
أملاخ أموني غم قاليو እግዚአብሔር كسمعو ጥራይ ዘለካ أملاخ ተስፋና የቦይ ክሰደልኩም ካባል ከወስድ አኻቱን ክነግረኩም ይሎም ከም ኮይኑ ረኺቦ መሃሪያ ሃዋርያት ካብ አምላኽ ተቀበለው መልእክት ሒዞም ናብ ዓለም ወፊሮ ዘይተማህሩ ጨዋታ ሰባት ምድሪ ግን በፍልጠት እግዚአብሔር መሊእማ እሱ ለዘላለም ይኽበር ስለዚህ አምላኽ ናብ ሕብረት ወዱ ይጽዋዕና ከምቲ ንሱ ዝተመላለሱ ሕጅብ ዘመን እዚ نحن هنكون اللي سيدلي هرتا كل فترة زي يصبزلو أملاخ بحد ودن دي سميرو أملاخ بحد ودن دي تحقسو السون بزحاتو لنا بكبر خطوة أمو كم تينو سوز تملالسو خميلهم كم ملالسو سيدلي إيسوس كريستوس قويتاي دون كميل تحتي لهم تملالسو بزحات كل سارينا إيسوس بتعم عبيب كميل زام درزهم تملالسو قنارينا كريستوس كأسرو متان كان سعيلي أرأي حدي قلنا زغر ماكم أي وخني أي كلتفني كابو بو سمعي ما زيد تمرتي كابو إزبل كل نجارو خاب أملاخ نهزو نابزي نجار زخوت وأيو وعزة زي جمرة نزي يسوس كل فلت إلي وعزة زي جمرنا نزو ويتعز زي فليتنا مزحاب بس فليتنا أنا نخيت قربكم نأملاك كتفولطن ومصحف قدس كتفولطن كأ ناي سماين مدرني نعم تفليت كا بزعبو المزرع قالاتات يسئنيها قمع وقت فولط أيدلي كم تينسو تملالسو متان كن ملالس كم تاقوي تازخدازن برو متان كن كيف أملاك نابز حبرات زيز أوعنا نابز ركب زيز أوعنا سلازيك زي أبيهر نهزبو قعزوز ملصق لحد مهنيات كدقركم مسا حبرت قبر لي وين أنا إجزابير أملاك كايد خاب قبص خوص أخلو كابت منزعكو كابتي جزاءكو منزع وامي أوصي وامي كوي قل مدربة لا قعزة جميرو من النتا ما تفيهم من النتا أملاك كلو سيلو مسا أملاك حبرت كقبريل زقرني إجزابير حزبوز فريلو كانت مخنيات نعو خوني الوي نأملاخ زتفلي حزب سلازدلي نأملاخ زخون حزب سلازدلي مس أملاخ ريليشن زلو حبرت زلو حزب سلازدلي مس أملاخ زخيد هو زلو وسب سلازدلي سلازي خاب كل خفالي مجزابير أنا نبزر إيه كام دربي الكاوز أيلوم مسرائيلاوያን ካብ ግብጽ ጀሚሩ ጉዕዞ ዝመረጸሎም እግዚአብሔር መደድ ዝመርሖም እግዚአብሔር ቀለብ ዝሃቦም እግዚአብሔር ዝገርሚ ማይንተ ደልየምሲ ናብ እግዚአብሔር ከምጽሙት ገይርዎ ታይለኩም ክጅምር ከለኹ መስለኩ ሰቦት ርጉ ዝሕድኖ ለይጽብቁ አምላኽ አይደልን ህይወትና ልብና አምላኽ ዝብል አይኮነን አምላኽ ንሰብ ይፈልጦ እዩ مش ودقنا زقددينا خوينا كي ودقنا ونصحاتهم كلنا خم أدم ويدما أب أدم اتزمرزنايو قول كويني بكلمة أملاخ لك الشيطان سمميو كوم عينة تمي تحذيرنا آننت مالت أملاخنت مدلعين كل سببكو آننت تنكيف كايو بطعم يزخب بزيكا يسوس إيه أنا بدنس أبوه يلسو أبوه خبر يدل نرسو سلازم هزبه ونسواسه حبرتك قبل دلي وجزابه ما أنت درسنا أو خم ترى أملاخ بنجر كل مسؤ حبرتك قبل ليو بزتفل على عينت من قدس مرحنا كلاتنا نخوض حدا عينت هيكونن بقول لكن أبرئسنا خي توكلنا خن كيز دل أب እግዚአብሔር እናጠምብትና ከይዲ ዝደሊ እግዚአብሔር ማይዘጽ ሙምሲ ማይደሊና ይሉና እخመጽሊ ሕብረት ከገብሩ ምስኢሊ አምላኽ ክብሉሊ ምድረ በዳዩ ከምዘይ ረከብ ካራጋግጽሞ እሞ እግዚአብሔር ክብል ልቦሚሊ እንበር አምላኽ ንደቃ አዳም ዘዋርዶም በፍታው ልቡ አይኮነኒ أملاخ نود سب زسكيو بفتاو لبو أيكونن
ማና እኳ ዝማና ንዓመት ተሂቦም ዓመት ሙሉእ ምስ ሕብረት ከም ዘይገብሩ ስለ ዝፈልጥ በየዕለቱ እናመጻኹም ሰዲዶም ርኢኹም ሰብ ከምኡ ስለ ዘይፈቱ 10 ግዜ ናብ እግዚአብሔር ክመጽእ ስለ ዘይደሊ ኣብዚሖም ሕዲሮም ትሕዲርኩም ደኣ ክሕስ ኺድዎም እግዚአብሔር ኣይፍቀድን ኢልዎም ማዕሲኢነ ኮይኑ ከምኡ ዝገብረኩም ዘለኹ ሕብረት ክትገብሩ ደልየ ናባይ ክትመፁ ደልየ ኣምላኽ ክትብሉን ኢለ ትውክልቲ ክለምድ ልብኹም ኢለ ከምቲ ኩሉ ግዜ ጎይታ ዝምህረና ሰብ ልቡ ተለዊጥ ካሉ ብመገዲ ልቡ ምኻድ ይተርፍን ምክንያቱ ልቢ ስለ ዝነጽሐ ልቢ ጽሩይ ስለ ዝኾነ ብመገዲ ልብኻ ይትኸይድን ማለት ኣይኮነን ሰቢኻ ሰብ ወትሪ ብዙሕሉ ነው ክፉእ ጥራይ እዩ ኣምላኽ ድማ ንሳኡ ልቢ ለወጠሉ ይብል which means አንጾሆ ማለት እዩ ኃጢአት ወሰደሉ ማለት እዩ ኣምላኽ ስለ ዝለወጠካ በመገዲ ልብኻ ምኻድ ኣይተሓድግን ኢኻ በቲ ዝለመደ ይኸይዱ ስለዚ እግዚአብሔር ጉዕዞ ኸንውሓሊ ይደልን ሰብ ኣነ ናብ ዘርኤካ መገዲ ቢልካ ኺድ ይብለካ ኣነ ስለ ዝኾንኩ እግዚአብሔር ኣምላኽካ ናብታ ትኸደላ መገዲ ዝመርሓካ ኣነ እየ ኣይገርመኩም ኩሉ ሰብ ቀጨውጨው ዝብሎ ኣምላኽ ክወስኸሉ ኩሉ ሰብ ዘይምችኦ ኣምላኽ ክመርሖ ከሉ ንኩሉ ሰብ ፀገም ዝኾኖ ኣምላኽ መገዲ ክመርሖ ከሉ ሰብ እሞ ኣምላኽ ከኣይፍቅሮ እሞ ኣምላኽ ንዘፍቅሮ ውላዱ ይትቆፅዖ ስለ ዝኾነ ኣምላኽ ብዝወስደና መንገዲ ክንከይ ዘይንፈቅድ መቕፃዕቲ ስለ ዘይንፈቱ ኢና ኣምላኽ ክመርሓና ስለ ዘይንፈቱ ኢና ሰባት ኢና ስለዚ ልብና ክንውጥ ዘይኮነ እግዚአብሔር መጀመርያ ዝደሊ ወርደትና ኩሉ ትንጓዓዞ ኩሉ ሰናይና ክቕየር እዩ ዝደልዩ ንፅቡቕና ክቕየር እዩ ዝደልዩ ሃዋርያት እኮ ኢሎም ንሕና እኮ ኩሉ ገዲፍና ኢና ስዒብናካ ኢሎም እንታይ ኮን ንኸውን ረብሓና እንታይ ኮን ይኸውን እቲ ረብሓ ንሕናስ እንታይ እዩ ዝኸውን ኩሉን ገምሲኢኖም ኩሊኦም ከሲሮም ኩሊኦም ገዲፎም ሓቆም እዮም ኣብዚ ኢልዎም ሚእቲ ዓመት ኣምላኽ እኮ ይገርመኩም እሙን እዩ ኣምላኽ እኮ እሙን እዩ ኣምላኽ እኮ ኣይትሕድር ዝብለካ እሙን እዩ ሓፂርዎ ኣይኮነን ተሕቲርካ ግን ክሕስኽ ዝፈቅድ ከዓ ብፍታብ ልቢ ይኮነን ከምዘይ ትምለስ ይፈልጠካ እዩ ንገሊእ ሰብ እንተቐኒዕዎ እኮ ይፅብቖን ፈፂሙ እግዚኣብሔር ድሕሪኡ መዓልቲ ይረኽቦን ስለ ዝኾነ እዩ ገሊእ ሰብ እንተጢዑ እኮ ኣምላኽ ኣይረኽቦን ስለዚ እግዚኣብሔር ብፍታዊ ልቢ ይኮነን ንደቂ እስራኤል መገዲ ሓሪሎም ኣምላኽ እዩ መገዲ ዝመሪፅሎም ኢልካ ክትዛረብ የኽብደካ እዩ መንገዲ ከም ዝጠፍኦ ኮለል ኣብዚሕሎም ናይ 3 መዓልቲ ዝኩሉ ሰብ ዝኸደሎ ካብ ግብፂ ንእስራኤል ንዓድኻ ምኻድ ከም ዝጠፍኣካ እግዚኣብሔር ብዓቅለይ ክመርሕ ኢሉ እሶም ዝርድኦም ከምታ ዝመፅዋ ክምለስዋ ንሱ ዝመርሖም ዘሎ ከም ካልእ መገዲ ንሰብ ስለ ዝፈልጦ ብባሕሪ ኤርትራ ገይሩ ወሲድዎ ፀላእቶም ሪኦም ድሕሪት ከም ዝምለሱ ከዓ ስለ ዝፈልጥ ነቲ ባሕሪ ክዓፅይዎ ስለዚ ፈቲኻ ፀሊእኻ ሕጂ ንቅድሚት እምበር ድሕሪት የለን ብፍታዊ ልቢ ኣይኮነን ንሰብ ስለ ዝፈልጦ እዩ ንዓይ ስለ ዝፈልጠኒ እግዚኣብሔር ብብዙሕ መንገዲ ዝወሰኒ ስለ ዝፈልጠኒ እዩ ዝወሰኩም ስለ ዝፈልጠኩም እኒ ብዘይዚ ምስ እግዚኣብሔር ሕብረት ገይሩ ምስ እግዚኣብሔር ዝቐፀለ ሰብ የለን ልቢ ምልዋእ ዳ ናይ ሳኦል እንኮ ተለዊጡ ኢየሱስ ንዘለኣለም ይኽበር ሰበይቱ እኳ ኣብለኩም ኣለኹ ጠኒሳ ክትሓርስ ዝገብር እግዚኣብሔር ብብዙሕ ተፀበያ ፃዕራ ከምኡ ክኸውን ዝገበረስ እግዚአብሔር እዩ ዝነገራ እውን እግዚአብሔር እዩ ንኣዳም ዝነገሩ እግዚአብሔር እዩ ዋይ ንሰብ ደኣ ከምኡ ጌርካ እኳ ትኽኢልካ እዩ ሰብሲ ብከምኡ እኳ ኣምላኽ እንተኢሉ ብፍታዊ ልቢ ከም ዘይኮነ ግን እግዚአብሔር ከረጋግፅ ይደሊ ሕብረት ምስኡ ክንገብር ይደልየና እዩ ናብ ኣምላኽ ክንመፅእ እግዚአብሔር ደልየና እዚ ግን ብፕሮሰስ እዩ ዝኸውን እምበር ሃንደበት ኣብ ሂወት ሰብ ዝፍጠር ኣይኮን ሃንደበት ዝተቐየሩ ሃንደበት እዮም ዝጠፍኡ ከመይ ነበረ ሰብ ምስለካ ዝሓው ጥራይ ኢኻ ትብሽዕ ኣብ ፕሮሰስ ዝተሰርሑ ከም በዓል ዳዊት ግን ረኣይዎ ገና ከይጀመሩ እግዚአብሔር ታይለ ከም ልበይ ዝበለ ሰብ ረኺበ ኣለኹ ኢሉ ከም ልቢ ዝኾነ ሰብ ዘይኮነ
كم لبوت السب زخونه زي كوناسي كم لب أملاخ نخخون أملاخ سي نتسب واردو أملاخ سي نسب نوح ما قد وسيدو أملاخ حريلو تسب يكون الحريوه التسب مو خم زي كيف بيتي إجزابير بدي حي بحر عاصول أما راس السنة زي بلقع زي جمر سفتي كون إن إجزابير بسعبه إجزابير نسب نأملاخ كم سعبه جيرو زصح جيرو ما قد وصله إذا كل جم ناب حبرة ود مكان كنمسي مسا أملاخ حبرة كنقبريلي أبوي تراي كنبريلي أبوي لجميرو أبوي لزوده كابس أن نتوك سبتنا أملاخ زخير إيسوس تراي سرجن حدا جناي بيتروسكا قوي تاخي حتى تبع بنت هايلو ولا نمط هنا أنا نعخ صعبة كايلو إذا روحنا بس لسه جزيت كحدي خايلو فتصل سابيخا صنعيو سابيخا صنعيو بين مستملس كان حوات كامل سابيخا سابينا مس أملاخ حبرت كنقبري لنا أنا تسوعنا منفسي هيبوز أقوه هيبوز زلت سبن طريقة حق خلي مسلكا سألونا بجزي خما ينيرو أملاخ كسرحنا إزدلي بمسرح زي حالفه بمسرح نايجزي أبيني لكم بناتو مسرح زي حالفه السواء يكون كوني لكم أملاخ زمرحة ولد الدنيا يبقى رزينا أملاخ زمرحكا بتزمر حكا بابو سبك جبر كاسل زلي من تمك حلو زي بالكاسبك جبر كاسل زلي إذا حد جزي لا يتسلى لزربا أقارصنا مالتي أهوار عندي يقول تناس كرسوس على أخو عندي سعيد كذا ترفع خد زرب حد جزي أتصلي لكم منيلو كسل زجوركم نسخم يخبيل جاي تزاري بيزبلون زلوا of course إجزابيركم يدلل زي مكح بإجزابير أملاخ ترى مكح تزل خوات أجانا إجزابير إذا حد زل خوات أجانا أملاخ يخلي بيجن أملاخ يدللنا مس أملاخ حبر زي يقولوا حياة سبيلا مس أملاخ حبر زي يقولوا دويل خيز غليلا مس أملاخ حبر زي يقولوا كعب زغليلا مس أملاخ حبرت كلنا ترى لنا سوينا أسرو غساء أبويك نبل أملاك نبل تفضلهم سيدان قدام يጭንቀሱ ገብረሉ ነገር እንትላሊ እዚ ቋንቋዚ ሰይጣን ቀዳም ይጭንቀቱ ወይም ጫው ዘብሎ አምድር እንታይ አይተልኩም ሰብ ምስ አምላኽ ሕብረት እንተ ጀሚሩ ጥራይ እዩ ከምሳኦል እንተ ተቀባኻ ይንደካ ወላ ሓንቲ ሽግር የብሉ ከም ዳዊት እንትኾንካ ግን ጫው ይበዝሕ ጭንቂ ይበዝሕ መንግስት ሰይጣን ትናወጽ ይፈልጥ ሰይጣን ከም ዝርገጽ ሽው ምስ አምላኽ ሕብረት ዝገብሩ ሰባት ሰይጣን ይጸልይ ምስ አምላኽ ዝኸዱ ሰባት ሰይጣን ይጸልይ ምስ አምላኽ ከይከድካ ሕብረት ክትገብር ስለ ዘይከኣል ዳዊት ግሪም ይብሎ ወንታ ኣነስ ጽንጽያ ኸልሪኤ እንታ ኾንካ ኢኻ ብሎ ሆ አይተረዳእካ ስለከ ጽንጽያ እግዚአብሔር ዝብሎ ዘሎ ይፈልጥ መንገድ እግዚአብሔር ሰብ እንተ ዳኸይዱ ምስ አምላኽ እንተ ዳኸይዱ ምስ አምላኽ እንተ ዳኸይዱ ሰብ ሕብረት ገብር ተደሊ ይጽልጥ ላይ እሱ ሓደ ክፋል ናይ ሕብረት ምስ አምላኽ ንገብረሉ እምበር ንሱ ይኮነን ሕብረት ምስ አምላኽ ምስ አምላኽ ሕብረት ክትገብር አርአያ ገዲፍልና ካብዚ ወለድ አትሒዙ አቦይ ጀሚሩ አቦይ ዝብል ዝወደአ ሰባት ከንጉስዎ ዘይነግሰሎ ሰባት ከኽብርዎ ዘይከብረሎ እንት ኩሉ ሰብ ናብ አምላኽ እምበር ናብ ርእሱ ከም ዘይጥምዝ ዝገበረ ሰብ በትሱ ኩሉ ዝገበረ ኩሉ ሰባት አምላኽ ከምዚ ዝበለ ዓይነት ስልጣን ንወዲ ሰብ ብምሃቡ ንአምላኽ ከመስግኑ ዝገበረ ሰብ ኣሰሩ ክንስዕብ ኢሉ ሳርያ ገዲፍልና ከምታ ዝኸዳ ክትከይድ እንተ ደኣ ደሊኻ ናይ ኢየሱስ መንገዲ እኮ ኩሉ ሰብ ኣይፈልጥዎን ከምቲ ጎይታ ተመላለሱ ሰብ እኮ ክመላለስ ኣይክእልን ኢየሱስ እኮ ደቂ ዓደይ ዘይበለ ኢየሱስ እኮ ኣደይ ዘይበለ ኢየሱስ እኮ ሕዋተይ ዘይበለ ኢየሱስ እኮ ንኣምላኽ ዝነብር ሰብ እዩ ነይሩ ስለዚ ደቂ እስራኤል ክፍለይ ነይሮም ካብ ግብፂ ወፂኦም ኣብ ጽሙዋ በረኻ ምድረ በዳ እግዚአብሔር ክሰርሖም ኢሉ ጀሚሩ አብርሃም ይሉ እግዚአብሔር አነ ናብ ዘርኤ ካቢል ካምብራ ግን ካቢያ ክትወፅእ
كاب صدرك هيلو قليسة فرشور يزولكم أسرنا يسدري أسرنا أملاخ يكونن أملاخ بزخونة يكون نجار تزيت أسيرك منو كجبرك أصل زيك الكاف حسب دليلنا سرك سراي دليل انتهى مالتي أسرنا حادث نجار مخان مسلكم كاب زمارك كاب عدخا كاب صدرك كاب منتهك أنا أبزر إيه كاب بالكوز أمانتي إيه حلفنا كل زوجت أنا إذا بزله ونوز بلا إبراهيم كأي سأنا حراي لزخد إبراهيم كن كون اللي قوي تايدلي وحسناتك زي أبي هرتراي سب لك أنا أملاك تعزيزون سمع إذا خيت تدأخينه 100% إجزاير حلفناتنا يدخل لزبون زوجتي أملاك أمولي صدقنا أملاك سلا زي أمنو لبي زي أمنو غا لبنا أملاك سلا زي أمنو ما قد لبي خيري تغص خايسني لما قد لبي خير تغص ولا يسني مصحف قدس خمس دي زبرك خير كابو يسمع كون زرا أخوني سكبري لقويتا كابو يسمع كون زرا أخوني زي ما قلكم لقويتا أملاك انتهي بالكلمة زلنا مهنيات انتهي مثلكم أنا إجزي أبير أملاكك مصحف قدس هيكون أنا إيه نبتأ أنا زمر حكا بتا أنا زوستك أخي لازم كو إجزابير هزب دا أكيب كاس نمنك الأخذ لك منك إخ الأخ كلنا أنينا نبلو نزنا يساو of course yes كأبا زي اللي سبسل زي اللي لين صباحك أملاك خوني دلي صباحك أرحى خون دلي انتهي له يوم يوحنس كصحف كله إذا أوراهم خون زي دلي نعنا يقبلناني وانا أملاك نديم كم بيلقوا قبلهم السكوا أوراق خون دلله أملاك النتي كوزا أتوزله أملاك النت كويز ودادر زله أملاك بعد يقولنا بعد ما يزعلم زي عيدلي مين زي كوننا يزعلم زي عيدلي قويتا كم أخون كوني لي بلبنا السرحة نازل شو أنت يقول مثلك ما بدي زي أبي يرزق كل سبعة أبي زي أبي يرزق كل سب بروخي الحق بروخي أملاك تدقيفو زي برسب كلا زي بالسب كلا تو أملاك حيلو أملاك نبرو أملاك بروخي نسوخ أنت أو حاز ما يستغل أمي زمسل شعوبة بجزي أفريقات بقصلاخة ولا بجزي حاجة يرقفني منو بأملاك يتدقف جن هوتك إزاي فقدلك هوتنا إزاي فقدلنا سلازي قالوا بعزو السكاك زي أبير قالوا وقدي والسكاك زي أبير كم يجيرو خمس رح الناس اللي سفلت كم يجيرو خمسة الناس اللي سفلت أبزاء أتيخان تزيكونك نأملاك تكون كم زي تخليك زي أبير يفلت إذا رمكم زخدنا يقول له عزي سلامنا زخدنا يقول له عزي هوتنا زمس أنا يقول له من قديو لو زبلنا إتمن قدقن كم ذي إسرائيل زخدي أنا نابزر إكان تدعي ذكا نا إمنت قعسي السورة ذا العالم يخبر سلازي أرآ قدي في الناس اللي زلو كريستوس أسا روح السعب شو يسياسن بيبكايس قصدي لك إسرائيل عن كادة سايبرهم حدا نعقب سبي بربوي تقبلوا له بعد حمامي طبعا لأن كندز حمام ده حدا سبحيزي خيلة ندير لك أولو وانتم ساهم يقولوا كندا إذن لكم بعد حمامي نيرو يقول ماكم أقرم رمي لنا نبو يفلتني بربوي يخايلهم بسبب كأنا عقي نحنا خا ولا حنتي قاصرنا سبكو خبز هيوت زخدم كسابنا أملاخ مخحد يبصحيو كسابنا أملاخ مطنطان يبصحيو كسابنا أملاخ كرسعو يچكني نزي هيوتنا يسوس أليو نزي مجدنا يسوس أليو بزي زخ أمس أملاخ حبر زقبر يله السكا ودغ مسوبة تسق أيو سقياتيو نا أملاخ مئزا استماهيرو نزي سقيات زخم مهارو فقادميا زي كوننا أملاخ كأزو زيكا حسابني أملاخ بزوستو قد خيدك حسابني سيلا مثل أملاخنا أبراهام ما إن السابق بيك لني أبراهام وقع 25 عام
ما أملاخ آمين يستوقع زنبر أملاخ ذهبوا نبر أو نبر أنت ذهبوا تصفى ما يهبوا 25 years يلكم عمد كأجوج أوزو بلو سب قالوا قلت عمد كاز قدده 3 عام وين باريا وين ماتع منبار مالت كا እግዚአብሔር ከመርሐካ ምድላይ እግዚአብሔር ዝመርሐካ እንትኾይኻ ኩሉ ግዜ ለምሊም ካኻ ትነብር ኩሉ ግዜ ለምሊም ካኻ ትኸይድ ለምሊም ካ ዝብለኩም ዘለኹ መከራ ይብሉና አይኮን ስቃይ ይብሉን ጭንቂ ይብሉን አይኮን عرفت ግን አለው ሰላም ግን አለው ሓደ ግዜ ሶረ ዘምህላው ትመርጸሉ ሰዓት አለው ጥራሕ ጅባኻ ምንም ዘይብልካ ክትኮን ትመርጸሉ ሰዓት አለው أملاخ بزي حلكا تريقلو معالتات شعو سلازي نبرا نسالو كاقل ترقم زي بلو مخان تردو نزي سرمونون قويو كوسا ددحر نفاس مقايلو of course yes القصو كويو زيابير أملاخ كاكو أم مدر بدا ما يكهب كله خاب كوحي إزهب كيف تخوينو كوك زيابير چونكو يكونا كابلق تخوينو كوك زيابير كاب سمائي ما نائي مقو كاب أملاخ زورد أني أقول هاي نبرن أملاخ بفتاو لبي يكون النسب زعات صوري أملاخ بفتاو لبي يكون النسب سقي بزريا نسب يفولت إمه كم زاز اللو همسا أملاخ حبرتها يقبر ليلو እግዚአብሔር ደምዲሞ ወትረክ ክፉት ራእይ ተሐስብ ሰብ ስለዚህ ከመይ ገይሩና አምላኽ ይጥምት አምድረ በዳይ አራው ዘድሂሉ ስፍራ ሚያማን ጥሚትካ ዘድሕነ ካይለን ጸጋም ዘድሕነ ካይለን እኽሊ ዘይትረኽበሉ ማይ ዘይትረኽበሉ ቦታ የግድ አምላኽ ክምሰል ለክድኒ አምላኽ ክምሰል ዝገርም ግን ንአምላኽ ንኸዶም እምበር ንአምላኽ ንሕብረት ግን አይደለይዎም ስለዚህ እማ ምድረ በዳ ተወዲኦም ሙሴ ሳዕ ዝሓፍሩ ዋይ እግዚአብሔር ምእታዎም ሲኢኑስ ኣብ ምድረ በዳ ወዲእዎም ክትበሃል ይኽእልዎ ግደፍ እግዚአብሔር ምስማዕ ዓብየሞስ ወዲእዎም ይኽበሃል ግድ ይብልካን ስልክም ጥራኽ ይድሉ ኖ ተደሊኻ ንዓይሽ መይ ክትሓከኒ ትኾንካ እምበር ነዚ ህዝቢ እዚ ተጥፍኦን ይኽእልዎ ሙሴ እግዚአብሔር ገዲፎ ይመስለኩም ሙሴ ይሰሚዕዎ እምበር እግዚአብሔር ተዝወረ ገይርዎ 40 ዓመት ግብረ ይሪኦም ከመይ ገይረ ከም ዝውድኦም ኣርእዮም ኢልዎ ሰብ እግዚአብሔር ተጸዊዕዎ ምስ እግዚአብሔር ክሰማዕ እዩ ዘሎ ወሰደም እኮ ይበሃል ወይ ድማ ምስኡ ተሰማማዕ ሰላም ንበሪ መሪርዎ እኮ እዩ ኣይፋልካን ምስኡ ተሰማማዕ ሰላም ከ ንበር 38 ምዕራፍ ከይዱ ምስ ኣምላኽ ተሰማሚዑ 38 ምዕራፍ ግን ልክዕ ዝደቂ እስራኤል 40 ዓመት ተጓዕዝዎ ኮይኑ ምስኡ ክንሰማዕ ኢና ይጥዕመና እዩ ምስ ኣምላኽ ሕብረት ዘለዎ ምስ ኣምላኽ ዳሕራይ ቅርበት ኣለዎ ንኣምላኽ ብርሑቕ ኣይኮኑን ዝፈልጥዎ ኣምላኽ ተለሞንስ ኣቤት እዩ ዝብሎ እንተፀዊዖሞን ይኽልካ እዩ ዝብሎ ነዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምዝ ኩሉ ብሰብ ንዕኡ ኢልና ንዛረበሉ ዘለና ባህ ዘብሎ ኩሉ ይገብር እሞ በይነ ይሓድገን ኢሉ ባህ ዘብሎ ግን ይገብር ኢሉ ከምቲ እሱ ዝበሎ ግን ይኸይድ ወደይ ወይኑ እኳ ተወዲእዎ ምስ በለቶ እኮ ኣተሰበይቶ ምሳኻ እንታይ ኣለኒ ኢልዋ ጎይታ እኮ ብስድርኡ ዝግዛእ ሰብ ኣይነበረን መብኡ ከኽብር ኢሉ ስለ ዝመፀ ሓደ መዓልቲ ናይ ስድርኡ ተሓሳሲቦ ይፈልጥን እዩ ናይ ኣምላኽ ግን የተሓሳስቦ እዩ ናይ ኣምላኽ የተሓሳስበና እምበር ኣነ ከምየ ዝኣምን ብብሕረት ኣምላኽ ናይ ኣምላኽ ዳ የተሓሳስበኒ እምበር ኣምላኽ ኣሎ እንዲ ናይ ስድራኻ ኣምላኽ ኣሎ እንዲ ናይ መፃኢኦም ኣምላኽ ኣሎ እንዲ كل ነገሮም ኣምላኽ ኣሎ እንዲ ሰይጣን በይቲ ሓሊፉ ካሊሙ ዝበሃል ዘሎ እዩ ኣምላኽ ኮሎ እዩ ጥራይና ኣምላኽ ክሰምዖ እዩ ዘለና እቲ ዝረኽበካ ኩሉ ንዓኻ ይኹን ንፋሚሊኻ እቲ ዝረኽበካ ኩሉ ኣብ መንገድኻ እግዚኣብሔር ምናልባት ክትሓልፈሉ ዲካ ከይኮኑ እምበር ኣምላኽ ምእሙን ምድሪ እንተተገምጠለት ንሕና ንፈርሕ ኢና ክትብል ይደሊ ኢየሱስ ንዘለኣለም ይኽበር موسى እግዚአብሔር ደምኻ ድሕሸና ምስ ሕብረት ትብሪና ኢየሱስ ከም ይኸይዱ ኣርአያው ዝገደፈልና ነው እዩ ክርስትና ለድሕሪ ኢየሱስ ከድ ካምበር ንሱካ ወድኹን ሱገት ተሰቂዮ ስቂያት ምእዛዝ ተማሂሩ ንሕና ከምስ ኣምላኽ ክንከይድ እንተደኣ ኮይና ኣምላኽ ብዝወሰደና መንገዲ ጥራይና ሕብረት ክንገብር ንኽእል ኣምላኽ ብዝወሰደካ ጥራይኻ ክትከይድ ዘለካ ንሱ ይነብዓዊ ዝወስድ መንገዲ ኣነ እግዚአብሔር ኣምላኽካ ክትከደላ ዘለካ መገዲ ድማ ዘርእየካ
ስለዚህ እግዚአብሔር ዘርአየና መንገዲ ብጣዕሚ ጥዑም ነይሩ ጥዑም ካሎ مستعمو خاء نبا أملاك بزحنا أملاك زوسدنا من قدي نفس أمي بزحنا كبر دعيوخي እግዚአብሔር እንተ ዳመሪ ሕካ ፍጻሜ ለወይ ክንደ ዓመት ወስድ እግዚአብሔር ራይስ ፈጦኔሩ አምላኽ ተመሪ ሕካ ግን መውዳት አለወይ አምላኽ ተዘይመሪ ሕካ ኳስ ኢልካይ ጓዓዝ ነሩ እግዚአብሔር እንተ መሪ ሕካ ግን ፍጻሜ ለወይ ስለስተና ፍጻሜ ዘምጻና ጎይታ ክብር ይሰዶ በዚህ نعمله كبرنا هبو نزل غتحلق بحدي بدنا هيوت كتلتنا برتع على القوينا كرستنا قتلا بأخير زغلي من بارقن وقع يوزغفي كترتني دنيا تسرحني بزيد وانت بدنا وسيدك كرتني بالغاض سرحني زيد انت بدنا وسيدكاني السبيح اللي بسوح زيدتا من السدانا كل اللي كلنا السبيح اللي بسوح زيدتا من السدانا كل اللي كلنا لك يردك وحل الحكيم يسوس بينها نزلت صبري نزلت بدي عبد الزلو ويتوسخون عبدنا ودي تريد بيتا أتنسدني وتنمي عبدنا ودي كتفتنا برتقنا بالخيمون كرستنا قتلنا بقى فيوز قلبي من بارقنا وقع يوز قفي فكرتني
صالح